هليا هليا ماء اچو اچ هليا تون گهٻراء نه هڪڙي ڳالهه توکي مان ٻڌائي ٿو ڇڏيان تون منهنجي ضمانت تي توکي مان وٺي آيو آهيان توسان ڪڏهن به ڪو وڌايو اهو وسايو لال چنڊ جو ڪا به ڳالهه ڪري ڪا گڙٻڙ ڪري تون مون سان رابطي ۾ اچ هاڻي مان توسان رابطي ۾ هوندس. مان کي ڪو گهر مان ٿورئي ڪڍيو هئين مان پاڻ وئي هيس بابي سان پنهنجي مرضيء سان. پر به ٿيندو آهي نه جيڪڏهن ڪا به تون تون ۾ هجي تنهنجي لاء رات جو ٽي بجي دروازا منهنجا کليل آهن ڪا ڳالهه ڪري جوتا هڻانس تون ويهه ته مان وسائي هن سر کان ٿيلهي ۾ به الائي اٽو اٿئي ڇا ڌپ به ڏاڍي اٿس هڪڙو منٽ مان وساء او وساء وساء چريو آ صفا هن ته بابا ڪپڙا ڇا مان پوزٽ کان زال وٺي آ تواري سائين اچا تو ٻاهر مان بس جلدي ته چريا هو ٻيو ڪجهه نه ٽوپي مان پاتو بس ها هليا هليا سائين ڪيئن تان پنڌ پيا آهيو سائين بابا ڳالهه اها آهي هي مان يار جي گهر ۾ گهڙيو مان اتو مائي هڪڙي وٺان مان سمجهان ٿو اها تواري آ منهنجي خيال ڏس سڃاڻ اچي تواري زال هي مان رهائي به نه تنهنجي چوڻ جي ڪري شير به نڪري ايندي آ ٻاهر هاڻي سڀاڻي ڪو راڙو ٻاڙو اچي وڃي مان وٺي آيو اهو آهي ويٺي اها آهي نه ها ڇو پٽ الله پردو رکندو الله پردو رکندو روئين ڇو ٿو باقي پهريون دفعو ڪو سائين ايماندار ماڻهو توهان جهڙو مليو آ نه ته اسان جا جيڪو ڀوتار تان خبر آ ته چار چار پنج ڏينهن پهريون پنهنجو گهر رهائي ڪري پوء ٻيٽ پڄائيندا آهن. ڳالهه ٻڌ هاڻ بدل ٿي اليڪشن اچي ٿي مون کي اٿڻو آ اليڪشن ۾ بادشاهه تون پاڻ توري وٺ مون کان هڪ آنو هيٺ يا مٿي آ رات به نه رهايومانس تنهنجي ڪري ووٽ منهنجو پڪو ٿي باقي اچو اچو زال سان پنهنجي سان ملو ووٽ ملو سائين اسان توهان کي آڱوٺا ڪپي به ووٽ ڏينداسين. بس رو نه رو نه رو صبر ڪر اها ئي آ نه وا. ها سائين اهو آ. السلام عليڪم هٿ به نه ڏيندين ڇا تون ايڏو پرائي معتبر ماڻهن کي اسان جيڪو آ عزت وارن کي ايڏو تڪليف ڏنوسين اسان. وڏي دل خوش ڪئي ٿي بابي جي بيعزتي ڪئي انهن کان گهٽ ڪئي ڇا تون مان اچان ئي نه ها وڏيري جيڪي اچي نڪ کڙڙيو آ اسان جي در جي چوواٽ سان کڙڙيون پيو هڻي وڏيرو تڏهن وڏيري جي عزت رکي آئي آهين. ائين نه چئو نڪ کڙڙيو مان اليڪشن ۾ اٿان ٿو گلا ٿيندي تو وڏيري جي اکين کي ڏٺو ته عزت ٿيندي ٻيا ماڻهو به عزت ڪندا نه. مان ڪونه ٿي ڏسان وڏيرن ٻڏيرن کي، وڏيرن ڇا ڪيو آ اسان جي لاء؟ بابا مسئلو اهو آ تون هاڻي بس ڀوتار آيو آ نه اسان جو عزت وارو ماڻهو آ مان هن کي سائين کي عرض ڪيو ته مان کي پنهنجو گهر واري موٽائي ڏي اسان توسان پيار نه ڪندا آهيون ڇا؟ ڪهڙو تون پيار ڪندو آن ٽافيون به لڪائي ڀاڄائيء کي ڏي جيڪا شيء وٺي. ته مسئلو اهو آ جو ننڍو آ نه عمر جو ڀاء ان کي تڏهن ڏينهن ٿا ته ريبايون ٿا ته اسان جي ڀاء جو حال ناهي سهڻو ناهي ٿورو. تون سهڻو دلجاء ناهي. ڪر مائي تون دلجاء ڪر تسلي ڪر پيار ڏيندو ڇو ڏيندو هن ڏي مان ڏيندس پيار پيار جي کوٽ آ ڇا. هي پيار ڇو ڪندو هن جو ڇا هن جهڙا وڏيرو به توهان جو اهو آ نه ڳالهائڻ جي فضيلت اها اٿس هن جهڙا ته ڳوٺ جي اٺ گاڏي ۾ وهائيندا آهن. ها عزت اها آهي نه هاڻ دانهن پاڻ ڪر ٿي پيار نه ٿو ڏي پيار ملئي ٿو به دانهن ٿي ڪرين پيار نه ملي ٿو به دانهن ٿي ڪرين. بابا مسئلو اهو آ جو وڏيرا پنهنجي عزتون ڪندا آهن نه با پنهنجي هر ان کي نياڻي سمجهندا آهن نه ڳوٺ واري مائي کي. پيار نه ڏينداسين. مان کي ته ڀوتار چيو ته مان چار ڏينهن رهائيندم. عزت وارو ماڻهو هو نه، ڊائريڪٽ وٺي ڪري پنهنجو تنهنجي پيء جي گهر هتي کڻي آيو. عزت وارو هو نه. ائين ته عزت وارو هو، مٿي تي هٿ رکي مليو، مون کان پڇيائين ته فضيلت تون آن؟ بيستو آ ڄڻ هي ڄڻ منهن مان لڳي ٿو بيستو آ. نه بيستو ڪاٿي آ. تون هن کي خوار ڪرين ٿي ذليل. ڪهڙو خوار، تنهنجو نالو نه کڻيان ته اهڙو بيستو ڪيانس ها. هاڻ جيئن توسان ڪيس آ نه مون سان به اهو مسئلو. منهنجي گهر واري به وڃي سهري ڏي وئي مون کي پيار نه ٿو ڏي. هاڻي 13 ٻار آهن مون کي، مان هن کي چيم باقي هي پيار نه باقي ڇا آهي؟ سائين مسئلو اهو آهي جو عورت کي ته الله جيڪو آهي سو سمجهه ڏي نه هي هاڻي گهڙي گهڙي هلي ٿي وڃي پئي هوڏي پيڪن سائين هتو ان هتو وڃي اٽو هتو وڃي هر شيء مان چيو پوء راء سڀني کي هتي نه باقي ڇا آهي. سائين ڪاوڙجي ويهي رهي. جڏهن تو عزت کي وارو ماڻهو. ڪپڙو ملي، لٽي ملي، ان به ملي، باقي ڇا نه مليو ٿي ان بدري ڇو نه ڏيندو، ڇو نه کڻندس تو هن ڪهڙا ٽڪا ڏنا آهن، توهان وٽ آهي نه اهو جا سڱ سڱت جو جا ٽڪا جو. بيهه هڪڙو منٽ ائين نه ڳالهاء ڀوتار آ اسان جو ائين وڏيري سان ائين ڳالهائبو آ ڇا؟ اهو بيستو آ ڇا؟ ماريندي هن کي ڪٽي ڌڪ هڻجيس. مان تنهنجي ڪري ڇڏ مان توهان جي ڪري ٿي ايتري بي عزت ڪيان جي ههڙو هوندو هو اسان جي ڳوٺ ملان هڪڙو ڏينهن رات پٿر هڻنديمانس ها. هاڻ چڱائي اهو آ نه تون به ٿاپون مون کي هڻ هو به ٿاپون مون کي هڻي سائين مان ان کان پوء مان پاڻ وٽ ويهاري ڇڏيان توڙي ٿو وٺي اچانس ها. هاڻي عزت ڀلي ڏئي ٿي نه اڃا اڃا ويهاري ها هن کي طاقت ئي مان کي ويهاريان پٽيان يا ڳچي ڳجهه واري. بس بابا. باهه ڏئي ساڙيان. سائين مان هاڻي هلان. نه سائين ويهه. مان سنبري اچان پئي نڪتي. بابا تون. بابو ويو ٽانگو ڪرائڻ مان اچان پئي نڪتي ته اچي بيٺو بغل جيپ ڪاهي ته وسائي جي زال تون آن چيومانس ها. چئي اچ کيون هلائي اوڏهين ته مان توکي وٺڻ آيو آهيان. مان هن جي عزت ڪئي نه. مون کي ڪهڙي خبر ايڏو لوگهو آهي. مان ڇا ڪيومانء مائي، مان تو مليومانء. هاڻي ڳالهه ٻڌ توکي مان وٺي آيم عزت سان پنهنجي مڙس وٽ پڄائي مان رات پاڻ وٽ نه رهيم. هاڻي چانهه پاڻي ڪونهي آڱوٺو ملندئي هل چوانء. هاڻي وسائي جي عزت اها آهي. آيو هان زال وٺي اچي گهر پڄائي آ، لسي پاڻي ٻيو ڪجهه به ڪونهي، چنبا هڻو آڱوٺا ڏيکاريو بيستو ٿيو. ڪانهي ڪا لسي پاڻي. مان ڀائو ته مان سائين مان توهان کي هاڻي بوتل به پياريان ته بسڪوٽ به کارايان. ڇڏيس ڇڏيس هن جو احسان آ ڇا؟ لسي پاڻي ڪو ڳوٺ آهي ته هنن کي در تي ڪتي به ڪانهي توکي ڪتيء جي لسي ڪري پياريان ڇا؟ هل چوانء ٿي ٽيم الله سان جي هل. لڳئي تون مانجي گهر ۾ جو ڪلاڪ وٽ هي گلاس لسي جا پيايم اتان وٽ هاڻي ٻڌيون مان پيون نه گڏهيون ڳئون ٻڌيون پيون نه. صفا مهمان جي عزت ئي ڪونه ٿو مان وڏيرو عام ماڻهو جي تان ڪهڙي عزت ڪندا هوندو ڀاء ڏي سٺا مان نه پيندس ڇڏ دام نه پيندس چانهه نه پيندس ڇڏ يار بس صفا نه ٿي نه صفا نه ٿي نه سائين بس هاڻي مان چوان ٿي چار مهينا لڳائينديمانء چپ چپ چار مهينا لڳائي چميون ڏنيون اٿس ڪلي منهن تي عزت نه آئي توکي ڪهڙي عزت ڪيان سو روپيو ڏيس چنچيء جو جنهن تي مون کي وٺي آيو آ چپ ڪر تون ها مان چوان ٿي نه ڇڏينديمانء اسان جو وڏي هي کوڙ ڏيندومانس مان سائين هي هزار روپيو بوتل پيجو 1500 تو مان چوان ٿي نه ڇڏينديمانس نه ڇڏينديمانس هلي ڇا ڪري ڇڏي ڪنهن کي ڪنهن ڪنهن هنيا هي نه هي تو زال هي تون لت هوڏي ڪتي کي هنيم اچي پيو هيڏو اڳيون ڪتو ڪاٿي لت هل ڪاٿي آهي ئي ڪونه ڪتو تون ڪتو ڪونهي گرهه ته بيٺو ٿي سائين ڪتي کي ته بس ڪتي کي به لت تون مون کي ڏسي وس هڻ لت رهبر وڏي کي لت رهبر زال پوڄايون 1500 ڪرا ڀري 1000 رپيا ڀري ڪري نه بوتل پيار چانهه پيار ڪجهه نه هي سائين هي بس لت ري خير ڳالهه ڪي نه ڪوئي وڏي کي لت لڳو نه ڪنهن کي ڪونه ڳالهه ڪنداسي هل واڳون هل ائين ته چئبو آهي ته اسان جو معتبر ماڻهو آهي اهو بي حيا وارا رستي ۾ منهنجي ٿيلهي کي بار بار هيئن پيو ڪري مان کي ٿيلها پيو هڻي ڇو اسان عزت وارا نه آهيون ڇا غريب آهيون ته بيست آهيون بي حيا آهيو ڪنهن جاء جو. اصل ۾ مسئلو اهو آهي نه هن کي خبر نه پيو نه هنن جي گهر ۾ چڱا ماڻهو هجن ته توکي گتو ڇو هڻي. ها چڱا ماڻهو هجن باقي اهي جنڙيون ڪاهي آيا آهن ڇا ڳوٺئون وڃي ڀوتار ڪا اٿن ته هيڏيون ساريون ڏاند جيڏيون. سائين واهه پوزٽ. ڏيندو وئي گڏهه واريون پوزيون پوزيون ڏيندو ويو هلي مان اهڙا لتر هڻان سا الله جو قسم تنهنجي سر ڪري ڇڏيو ٿورو اٿمانس. خيال ڪبو خيال ٿي ڪيان هنن جو. هڪ دفعي آئي آهيان ايڏو ڏينهن کان پوء ڏاڍي سهڻي لڳي ٿي اچ. ماشاءالله ايڏو دل تي. وڏا قرب ڪيا ٿي ماسا بابي کي بيستو ڪري ڪڍي. بس ڏاڍو حقيقت ٿي اڄ تنهنجي مٿو مان پوزٽ خان جو شعر دل چئي ٿي چوان ڇت پي سويا ٿا ڀيڻيو ۽ مين ڪل ئي سمجھ گئي سو گئي ڊنگ چڪ ڊنگ چڪ ڊنگ چڪ الائي ڇا ٿي ويو. گپ چپ گپ چپ. بس هن کي سڄي خبر آ سائين.